الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ۔ وبالوالدين إحسانا۔ قال النبي صلى الله تعالى عليه وآله وسلم: سبحان اللہ۔ قبر المؤمن روضة من رياض الجنة۔ قال النبي صلى الله تعالى عليه وآله وسلم: كما تعيشون تموتون، كما تموتون تبعثون۔ آمنت بالله، صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم الأمين۔ سبحان اللہ۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد وعلى آله وصحبه۔ الصلاة والسلام عليك يا رسول الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله، صلى الله تعالى عليه وآله وسلم۔ سبحان اللہ۔ بڑی امید ہے کہ سرکار قدموں میں بلائیں گے۔ سبحان اللہ۔ بڑی امید ہے کہ سرکار قدموں میں بلائیں گے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ امید ہووے کہ سرکار وی سانوں سݙن۔ سبحان اللہ۔ تے سوہݨے دی بارگاہ دے اندر کوئی شکل تے صورت نہیں ویکھی جاندی، کملی والا غلاماں دے دل ویکھدا ہے۔ محبت نال ذرا پڑھو کہ بڑی امید ہے کہ سرکار قدموں میں بلائیں گے، کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے۔ کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے۔ اگر جانا سبحان اللہ۔ اگر جانا مدینے میں ہوا، ہم غم بیماروں کا مکین گنبد خضرا کو حال دل سنائیں گے۔ مکین گنبد خضرا کو حال دل سنائیں گے۔ بڑی امید ہے کہ سرکار ثنا، صفت و ثنا، تعریف دے بعد لا تعداد و لا محدود درود نبی آخر الزمان، سرور کون و مکان، جان جاناں، نور مجسم علیہ الصلوٰۃ والسلام دی ذات تے بے حد درود و سلام دے بعد اللہ کریم دی بلند بارگاہ دے اندر دعا و التجا ہے۔ اللہ کریم تہاݙی اور میری اور سب دوستاں دی حاضری نوں اپݨی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے۔ اس مرحوم و مغفور و شہید دے ایصال ثواب اور دعا واسطے اکٹھے ہوئے ہیں۔ اللہ تعالیٰ اس مرحوم و مغفور نوں جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ بروز قیامت نبی آقا دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی شفاعت توں بہرہ مند فرمائے۔ بڑے اچھے ساݙے بزرگ نمازی ملک اللہ ݙتہ جنرل صاحب اس دنیا توں، فانی توں پردہ کر ڳئے اور اچانک ہی موت دا آ جاوݨا، شہادت دی موت ہے۔ بجلی کرنٹ لڳ جاݨا، اڳ وچ جل جاݨا، پاݨی دے وچ ݙب جاݨا، دل دا اٹیک ہو جاݨا یا کسے حادثات دا شکار ہو جاوݨا، ایہ انسان دی شہادت والی موت ہے۔ میرے احباب، موت موت دے اندر وی فرق ہے۔ گناہگار دی موت کچھ اور ہے، محمد دے غلام دی موت کچھ اور ہے۔ استاد دی شہادت والی موت، نبی آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ ہے۔ آمنہ دا لال مدینے دا مہی فرماندا ہے، کما تعیشون تموتون، کما تموتون تبعثون۔ حضور فرماندے نے کہ جس عالم دے اندر جیو گے، اس عالم دے اندر مرو گے، جس عالم دے اندر مرو گے، کل قیامت والے دن اس عالم دے اندر اٹھائے جاؤ گے۔ میرے احباب، کسے دی گواہی موت دی مسجد دیاں صفاں دیندیاں نے، تے کسے دی شہادت دی گواہی تے موت دی گواہی جنگ بدر تے حنین دے مقام دیندے نے، تے کسے دی موت دی گواہی مکے تے مدینے دے فرش دیندے نے، مگر کسے دی موت دی گواہی رب دا قرآن دیندا ہے یا محمد دا درود دیندا ہے؟ سبحان اللہ۔ اچانک بزرگاں دی ردا اس دنیا توں چلا جاوݨا، ایہ شہادت دی موت ہے۔ کل قیامت والے دن وی ایویں رب دی بارگاہ دے اندر درود وی پڑھدے ہوئے تے خون وی بہندا ہویا محمد دی بارگاہ وچ ہو کے رب دی بارگاہ دے اندر۔ قبر وچ فرق پئے جاوݨا، اے خاصاں دا تے عاماں دا۔ قبر وچ فرق پئے جاوݨا، اے خاصاں دا تے عاماں دا۔ قبر وچ فرق پئے جاوݨا، اے خاصاں دا تے عاماں دا۔ کفن میلا نہیں ہووݨا، محمد دے غلاماں دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شہید دی موت ایسی موت ہے، اوہدا کفن وی میلا نہیں ہوندا، اور جسم دے خون دا قطرہ زمین تے بعد وچ ڈگدا ہے تے شہید نوں رب دا دیدار پہلے نصیب ہو جاندا ہے۔ اڄ محرم الحرام دا پہلا جمعۃ المبارک ہے، اسلامی مہینہ ہے، اور یکم محرم الحرام نوں اسلام دے عظیم خلیفہ، امیر المؤمنین، خلیفہ دوم سیدنا عمر بن خطاب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی عظیم شہادت دا اڄ دن ہے۔ اللہ تعالیٰ سانوں انہاں دے صدقے، عظیم ہستیاں دے صدقے، اللہ تہاݙی وی بخشش فرمائے، ساݙی وی بخشش فرمائے۔ جس مرحوم دے ایصال ثواب تے دعا واسطے آئے، اللہ انہوں وی کل قیامت والے دن سوہݨے نبی دے رفقاء و خلفاء دی شفاعت و سفارش نصیب فرمائے۔ سبحان اللہ۔ اس دنیا توں ہر بندے ٹر جاݨا ہے تے قیامت والے دن بڑا حساب کتاب ہونا ہے۔ تے بابا آدم پاک، نسل انسانیت دا باپ، جس دن فیصلے دا دن ہونا ہے نا، اس دن میدان حشر والے دن آدم پاک رب دے عرش دے سائے دے تلے کھڑے ہو کے نا، ساوا لباس، سبز لباس پا کے مڑ اپݨی امت نوں پئے ویکھدے ہوسن کہ میری امت دے وچوں کیڑھا بندہ جنت وچ پیا جاندے تے کیڑھا بندہ، فرمایا کہ دوزخ وچ پیا جاندے۔ محبت نال فرماؤ ذرا سبحان اللہ۔ آپ ملاحظہ فرما رہے نے تے ویکھ رہے نے کہ میری اولاد دے وچوں کس بندہ اعمالاں دے سبب، نیکیاں دے سبب دے نال جنت وچ پیا جاندا ہے تے کیڑھا بندہ، فرمایا کہ دوزخ وچ پیا جاندا ہے۔ ہک بندے نوں، انہاں دے ہک فرد نوں، ہک اولاد دے وچوں ہک اولاد نوں نامہ اعمال جدوں اوہدا کھلݨا ہے نا، تے نیکیاں گھٹ جاوݨیاں نے تے برائیاں ودھ جاسن۔ تے فرشتے اس بندے نوں پکڑ کے، گھسیٹ کے لے کے میدان محشر دے وچوں تے دوزخ پر کھچی جاندے نے۔ آدم پاک ویکھ رہے نے کہ میرے اس اولاد دے نال اس قسم دا سلوک، ناروا سلوک ہو رہیا ہے۔ تے فرشتے نوں پکڑ کے گھسیٹ کے تے دوزخ پر گھسیٹی جاندے نے۔ اس وقت آدم پاک اپݨی اولاد دا دکھ تے درد ویکھ کے پتہ کی آکھن گے؟ فرمان گے کہ تعال یا محمد، سوہݨے محمد آ، جلدی آ، میری اولاد دے وچوں بندہ ہے تے تیری امت دے وچوں بندہ ہے۔ فرشتیاں نوں پکڑ کے فرمایا، گھسیٹ کے تے دوزخ پر لئی جاندے نے۔ اڄ اساں نوں نہیں چھڑا سکدے، اگر کوئی چھڑا سکدا ہے، محمد دی ذات چھڑا سکدی ہے۔ فرمایا۔ سبحان اللہ۔ سبحان اللہ سارے ورنہ دے نال نے، پہلے سنی بندے سبحان اللہ نہیں آکھ سکدے۔ محبت نال فرماؤ سبحان اللہ۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم جس وقت آدم پاک دی اولاد اس آواز نوں سݨن گے، آمنہ دا لال آواز سݨ کے نا اپݨی نعلین مقدس اتار ݙین گے۔ تے سوہݨا مدینے دا ماہی ٹردا نہیں آئے گا، آہستہ آہستہ چلدا نہیں آئے گا، بلکہ مدینے دا ماہی دوڑ آ کے آیا۔ اس امتی ول آوݨ گے تے فرشتیاں نوں پتہ کی فرمان گے؟ فرشتیو رک جاؤ، اے لاوارث نہیں، ایندا وارث مدینے دا ماہی محمد ہے۔ میرے کریم آقا علیہ السلام فرشتیاں نوں فرمان گے، فرشتیو رک جاؤ، فرمایا لاوارث نہیں ہے، اے وارثاں والا ہے۔ فرمایا بے وارث ہو تے پئے ماردے سو، اینوں بے وارث ہو کے نہ گھسیٹ کے لے جاؤ، میں محمد دا وارث ہاں۔ او فرشتے کہن گے، تسی کیویں وارث ہو؟ میرا پاک محمد فرمائے گا۔ فرمایا، دوبارہ لے چلو نامہ اعمال دے اتے، دوبارہ نامہ اعمال کھولو۔ میں محمد دے سامݨے، فرمایا، میں ویکھݨا چاہنا، فرمایا، میرے اس امتی دیاں برائیاں کیویں ودھدیاں نے، نیکیاں کیویں گھٹدیاں نے۔ فرمایا، فرشتیاں دوبارہ لے کے تے دعا کرن گے، اس وقت نامہ اعمال دے اندر برائیاں وی رکھ ݙین گے، چنڳائیاں وی رکھ ݙین گے۔ جدوں تولن گے، اس وقت میرا پاک محمد اپݨی جیب دے وچوں کاغذ کڈھ کے نیکیاں والے پلے وچ رکھ کے فرمائے گا، فرمایا، فرشتو، پہلے پئے تولدے سو، ہݨ تولو۔ فرمایا، میں محمد تہانوں پیا کہنا۔ فرشتے جدوں اس بندے دا نامہ اعمال کھولن گے، ویکھن گے کی بندے دیاں برائیاں گھٹ جان گیاں، نیکیاں والا پلہ ودھ جائے گا۔ عملاں والے لکھ پاروں جاندے، تے غافل غوطے کھاندے۔ غلام فریدا او ڈبݨ ݙیندے، او کامل پیر جنہاں دے۔ سبحان اللہ۔ محبت نال آکھو ایک دفعہ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم ایک کاغذ اپݨی جیب وچوں کڈھ کے اوہدیاں نیکیاں دے پلے وچ رکھ کے فرشتیاں نوں آکھن گے کہ ہݨ ایندا وزن کرو، تولو۔ جدوں تولن گے نا، تے نیکیاں والا پلڑا ودھ جائے گا تے برائیاں والا پلڑا گھٹ جائے گا۔ اس وقت میرا پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمائے گا، فرشتیو، ہݨ لہہ جاؤ، دوزخ دا لباس اتارو تے جنت والا لباس پواؤ۔ اس دوزخی گناہگار نوں دوزخ دا لباس اتار کے تے جنت والا لباس پواؤ گے جدوں، او پتہ گناہگار نوں کی آکھے گا؟ فرشتیاں نوں آکھے گا، بھلا اے کون نے جنہاں مینوں دوزخ توں بچایا تے جنت عطا فرمائی جے؟ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ۔ اے کون نے سوہݨی صورت والے، سوہݨے مکھڑے والے، والضحیٰ دے چہرے والے، ما زاغ البصر دی اکھاں والے، اتنا نوری چہرہ کون ہے؟ فرمایا، جنہاں دوزخ توں مینوں بچا کے جنت دا ٹکٹ عطا فرمایا، دوزخ دا لباس اتار کے جنت دا لباس عطا فرمایا۔ سبحان اللہ۔ اس وقت میرا پاک محمد صلی کی فرمائے گا؟ سبحان اللہ۔ فرمایا، امتی، توں مینوں نہیں ڄاݨدا، پر میں محمد تینوں ڄاݨنا۔ سبحان اللہ۔ تساں اتھے بیٹھے کوئی نہیں تے تہانوں جس بندے نوں چس دنیا دی ہووے، پھر اونوں رب دے گھر دی چس تے عالماں دی تقریر چس نہیں دیندی۔ محبت نال فرماؤ ذرا، سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ تحقیق۔ حق جاری۔ نعرۂ حیدری۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ محمد چار یار حاجی خواجہ قطب فرید۔ حق فرید، یا فرید۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم فرمان گے، توں سانوں نہیں ڄاݨدا، اساں تینوں ڄاݨدے۔ او امتی قدماں تے ڈِگ پئے گا تے رو کے عرض کرے گا کہ سوہݨا نبی، تسی مینوں ڄاݨدے ہو، تے کملی والیا، میں بھولا بھالا امتی اڄ اپݨے اعمالاں دے وچ غرق ساں، اپݨے گناہگاریاں وچ غرق ساں، مینوں اڄ اپݨے کم دی پئی ہوئی سی۔ تے مدینے دے ماہی، تسی مینوں آ چھڑایا ہے۔ سوہݨا مدینے دا ماہی، او میری کیڑھی نیکی ہے کہ جس نیکی نال مینوں دوزخ توں بچا دیا ہے؟ ہائے، ہائے، ہائے۔ پنجابی دے شاعر نے بڑی خوبصورت قلم چکی ہے کہ دل ہووے غوث عارفاں دے دلاں دے بادشاہ دے دروازے تے لے چلنا۔ سبحان اللہ۔ پنجابی دے شاعر قلم چک کے کی فرماتا ہے؟ فرمایا کہ چنڳے چنڳیاں دے تے بھیڑے بھیڑیاں دے، تے دینداراں دے ہوئے نے دیندار ٻیلی۔ رب انہاں نوں کدے نہیں معاف کرنا، جیڑھے ٻیلی دے نہیں حقدار ٻیلی۔ تے ہوئی ہکو رضا دوہاں ٻیلیاں دی، او ݙیسن اپݨے ٻیلی نوں تار ٻیلی۔ اتھے او بندہ ٻولے جنوں نبی دی شفاعت تے یقین ہے، سݨ کے جملہ۔ اوئے ݙیسن اپݨے ٻیلی نوں تار ٻیلی، او کردی نیکاں دا پروردگار ٻیلی۔ تے گناہگاراں دے ہوئے نے سرکار ٻیلی۔ سبحان اللہ۔ نیک تاں پہلے وی رب دے نا۔ نمازی بندے تاں پہلے وی رب دے نے۔ تے گناہگار قیامت دا دن کیندے کھاتے جانے؟ میرے محبوب فرمایا، سوہݨے ربا، جتنے نمازی تسی لے لو، جتنے حاجی تے قاضی تے نیک صالح تے حافظ تے قاری تے مفتی تے پیر تے قطب تے زعماء تے شرفاء نے، سوہݨے ربا، نیک اپݨے کول لے لو، سفارش ساݙے حق وچ رکھو تے گناہگار محمد پر نجات کرو۔ او مانا کہ گناہگار ہوں، نی معنیٰ کہ گناہگار کوں نہایت برا بھوئیں، لیکن تیرے حبیب کے درگاہ گدا بھوئیں، لیکن تیرے حبیب کے درگاہ گدا بھوئیں۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے قدماں دے وچ گناہگار ڈِگھ کے آکھے گا، کملی والیا، تسی مہربانی کیتی جے تے مینوں دوزخ توں چھڑوایا جے تے جنت والا لباس پوایا جے تے سوہݨا نبی اپݨا تعارف وی کرایا جے تے والضحیٰ دا چہرہ ہی ݙکھایا جے۔ تے اس وقت میرا مدینے دا ماہی فرمائے گا، پھر جلدی کر، 120 دی سپیڈ مار تے جلدی جلدی جنت وچ پہنچ جا۔ اڄ پھر من جا کہ جتھے آدم دی وی نہیں چلی، جس محشر دے میدان وچ نوح عیسیٰ تے فرمایا، ابراہیم تے موسیٰ تے وی نہیں چلدی فرمایا، اس محشر دے میدان دے اندر فرمایا، اڄ محمد جیندی تیری شفاعت اندر چلے جاوے گا، رب اونوں جنت عطا فرمائے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میرے کملی والے مدینے دے ماہی نے اس نامہ اعمال وچ رکھی ہے۔ سبحان اللہ۔ او پرچی اگر داتا علی ہجویری رکھے ہا، او پرچی درود آلی اگر بابا فرید رکھے ہا، او پرچی اگر حضرت معین الدین چشتی اجمیری 90 لکھ دا پیر رکھے ہا، اگر او پرچی شیخ عبدالقادر جیلانی یارہویں والا پیر رکھے ہا، رب فرمائے کہ میرے محبوب دے صالحین بندے نے، کملی والیا، ڳل پرچی دی نہیں، تیرے ہتھ دی غیرت دا تقاضا ہے۔ فرمایا، ید اللہ فوق ایدیہم، محبوبا تیرے ہتھاں دی میں قسم کھانا، اذ رمیت وما رمیت فرمایا، سوہݨیا تیرے قسم کھانا، ہتھاں دی قسم کھانا۔ کملی والیا، ہتھ نہ فرید دی ڳل ہے، نہ فرمایا بابا فرید دی ڳل ہے، نہ معین الدین چشتی اجمیری دی ڳل ہے، نہ داتا دی ڳل ہے۔ فرمایا، کملی والیا، جنہاں ہتھاں دی قسم کھادی ہے، میرے تیرے ہتھاں دی غیرت تے ناز ہے۔ فرمایا، مدینے دے ماہیا، ہتھ تیرے لڳے ہن دی دوزخ تے جاوے، رب دی غیرت کداہیں نہیں چلدی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ محبت نال فرماؤ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایک دفعہ پھر محبت نال آکھو، سبحان اللہ۔ اسے میدان محشر دے اندر نا، جدوں جنتی جنت وچ ہون گے تے دوزخی دوزخ وچ ہون گے۔ تے اس دوزخ دے وچ بڑے بڑے تکبر کرݨ والے، سبحان اللہ۔ بڑے بڑے غرور کرݨ والے، بڑے بڑے تمڑ خان، جیڑھے اس دنیا دے اُتے زمین تے اکڑ کر کے چلݨ والے، او ظالم فرعون، ہامان، نمرود، خدائی دعویٰ کرݨ والے، بڑے بڑے یزید وی اس دوزخ دے اندر جل رہے ہوندے۔ تے بڑے بڑے او ظالم وی جیڑھے لوکاں دا حق مار کے آکھدے اسی تاں سچے، اسی تاں کسے نوں ڳل ہی کوئی نہیں۔ او ظالم جہنم وچ جاندے ہوندے جیڑھے لوکاں دا دل ݙکھا کے آکھدے اسی تاں ڳل ہی کوئی نہیں۔ جدوں جہنم دے وچ گناہگار جلدے پئے ہوئیں گے نا، تے اتھے چیخ و پکار، آہ و فغاں۔ درود شریف پڑھ، اللہم صل علی۔ اللہ تعالیٰ سوہݨی حاضری قبول فرمائے۔ اللہ تعالیٰ بھائی اللہ رب صاحب دی بخشش اور مغفرت فرمائے۔ اڄ جمعے دا دن ہے، اللہ انہاں نوں جوار رحمت وچ جگہ عطا فرمائے۔ اللہ۔